اجزل حد منا ظهر منا عصر منا مغرب منا عشاء منا جناب الفجر منا بعد پھر جناب والا عرفات معراج پیغمبر پہنچیا اللہ دی قسم اج تک او مقام تے پلر پہاڑ تے موجود ہے جتھے پیغمبر نے اپنا بیٹا لٹایا تے جنت دم با جے تک موجود ہے نشان موجود ہے پلر موجود ہے جگہ موجود ہے پہاڑ تے اللہ اکبر کبیرہ پیغمبر جلے منا دے مقام تے پہنچیا تے ہوئے نا روانہ جڑی نقطہ پیش کرنا چاہنا ہوئے پیغمبر روانہ شیطان لبادہ تبدیل کیتا یہ بڑے شیطان لبادے تبدیل بڑے کردے تے جڑے سیدھے سادن پھس جانا لباس خضر میں ہزاروں راہزن پھرتے ہیں اگر دنیا میں رہنا ہے تو کچھ پہچان پیدا کر وہ اللہ کی باتیں کرتی ہے ہم نہیں کرتی جب وہ قرآن پڑھتے ہیں ہم نہیں پڑھتے آئیں پڑھیں ہمارے ساتھ آئیں پڑھیں ہمارے ساتھ پڑھیں آئیں بیٹھیں وہ کہتے ہیں ہم قرآن پڑھتے ہیں ہم میں کیا پڑھ رہا مگر پڑھتے ہیں تو ایسا پڑھ ایسا آئیں پڑھ کے توجہ ہے میری بات پہ میں ایک مقام پہ ضاد اور ذات پر بحث کرتے ہوئے ایک محفل میں کہا تھا میرا کروڑ روپیہ انعام کا چیلنج ہے جو مجھے کوئی مائی کا لال عربی زبان میں ضاد کی بجائے ذات ثابت کر دے ذات پڑھنے والا یہ تحریف قرآن کرنے والا ہے اس کی نماز فاسد ہے نماز باطل ہے صرف نماز فاسد باطل نہیں اس کا ایمان اس نے تعریف قرآن کی توجہ ہے میری بات اللہ اکبر کبیرہ پیغمبر روانہ ہاں لباس تبدیل کیتا شیطان نے آگیا پیغمبر دی پاک زوجہ نال آجرا جی جوان کون ہے میں تیرا خیر خواہ ہاں تیرا گھر والا حضرت سارا دا آکھن من کے انہاں دی گل تے لگ کے جڑا بیٹا ذبح کرن پیا وے میں انہاں نو روکو اللہ اکبر کبیرہ نقطہ سماعت فرماؤ پیغمبر دی زوجہ زمین تے بیٹھی سات پتھر چکے مار کے فرمایا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم شیطان ماری چھلانگ دور ہو کے کھڑا ہو گیا پوچھتے حاجرہ تینو کس نے دسیا پیغمبر دی زوجہ نے فرمایا مینوں دسن دی ضرورت ہی کوئی نہیں کیونکہ جیڑا نبی دی زوجہ تے حملہ کرے جیڑی صورت وچ ہوے او شیطان ہوندا ہائے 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 سلامت رہو گے سلامت رہو ہائے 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 پتھر چکے پتھر مارے شیطان شیطان ماری چھلانگ دور ہو گیا دور کھڑ کے پوچھتے تینوں کسی نے دسیا جو میں شیطان ہاں مگر دسن دی ضرورت ہی کونی جڑا نبی دی زوجہ تے حملہ کرے جڑی صورت تے ہوے شیطان ہائے ہائے اتوں کچھ نہیں بنیا اور ایک دوسرا جملہ نال میرا خیال ہے ایڈ کر دیواں زوجہ ہوئے خلیل دی تے بھاوے سوجہ ہوئے محمد دی ہائے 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 اللہ اکبر کبیرہ تینوں پتہ ہی کوئی نہیں قرآن کا پیا فرماندا ہے اٹھاؤ سورۃ الاحزاب 22 پارا فرمایا وتقوا فی بیوتکم ولا تبرجوا الجاہلیت الاولى واقم الصلاۃ واتی
سلامت رہو بھائی, توجہ فرماؤ فرماؤ فرماؤ. جی آیت میں پڑھی نا, کچھ لوگ انما تو یاد پیچھے نہیں آتے. اکثر بیچارے سارے خطیب ہی تو پڑھتے ہیں انما, انہیں تو کچھ ہوا تو شروع کی تو انما تو شروع نہیں بس کرنا. نبی دے پہلے اللہ نے جدو ذکر شروع کیتے پہلے نبی دے گھر دا ذکر کیتے. ہاں نبی دی ازواج دا ذکر, نبی دے گھرانے دا ذکر, اللہ دی قسم نبی دی اہل بیت دا ذکر. اس واسطے میرا عقیدہ جتھے حسین ہے اوتھے حسین دا نانا, جتھے حسین ہے اوتھے حسین دی نانی اما, جتھے حسین ہے اوتھے نبی دا سارا گھرانہ. یہ ساڈا عقیدہ ہے. افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا, افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا, افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا, نبیوں کا تاجدار ہے نانا حسین کا. ماشاء اللہ بھی ذوق نال, نبیوں کا تاج دار ہے نانا, نبیوں کا تاج دار ہے نانا. بڑا پیارا شعر عاشقاں واسطے, ایک پل کی تھی بس حکومت یزید کی, صدیاں حسین کی ہے زمانہ حسین. صدیاں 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 حسین کی ہے زمانہ. اللہ اکبر کبیرہ. افضل ہے کل جہاں سے گھرانہ, افضل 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 ہے کل جہاں سے گھرانہ, اور نبیوں کا تاج دار ہے نانا. اللہ اکبر کبیرہ. ایک پل کی تھی بس حکومت یزید, بن من وکیل تو بن جا وکیل, یزید دا وکیل بن من. میں وکیل نہیں, میں حسین دا نوکر ہوں. تو بن جا وکیل یزید دا, میں دعا پندران دا, اللہ کرے محشر دے دن تیرا خاتمہ تیرا حشر یزید دے نال ہوئے, میرا خاتمہ تے حشر حسین دے نال ہوئے. رب لمید ال دی قسم مزہ آوے گا. میرے پاک نبی دے غلامو رب دے قرآن فرمائے, روز محشر سب سے پہلے میرے پاک رب دی ذات نے اے محمد دی دعوت کرنی ہے تے میرے سارے گھر دی دعوت. اگلی گل ہے نا عاشقاں واسطے ہے, اون دعوت وچ چونکہ میزبان ہو سی خدا, جی میں تساں اج میرے میزبان ہوں, میں مہمان ہوں. چونکہ ہر میزبان اپنے ظرف دے مطابق میزبان دی عزت کرے, مہمان دی عزت کرے. ہر میزبان میرے نال سادات نظام شفقت اتنا پیار کیتے, میں آیا پتیاں نہیں چھاور کی, بڑی محبت نال ملن, چونکہ انہاں دا ظرف ہی وڈا ہے. سادات دا ظرف ہی بڑا ہے, بڑا ظرف ہے سادات. اللہ دی قسم ہے غلام تو برتن جو ترٹ پہنا تے حسین دے چہرے تے غصہ ہے کہ بل قاسمین الغیظ. سنن نبی دی آل تک غصہ پی جاندی ہے, پر میں نے قزم تو والعافین عن الناس, سنو لوگوں نو معاف کر, فرمانے میں معاف کیتا. واللہ یحب المحسن, فرمایا جا آزاد. عظیم گھرانہ سادات دا اور میزبان جتنا ظرف ہو سی اودے مطابق مہمان دی عزت کرن دے. ارے میں قربان جاواں کتنا وڈی ذات ہے رب دی,
جلے انہیں دعوت کھواونی ہے نا ہائے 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 اللہ اکبر کبیر انہاں دا ارادہ ہے جو یزید حق دے وہی جناب والا شہزادہ حسین بھی شہزادہ تیرے دماغ وچ خرابی ہے میں قرآن پڑھیا ہے کئی مقامات تے کوئی یزید دا تعریف نظر نہیں آیا حسین دی تعریف نظر آئی ہے وہ سورۃ الرعد 12 13 میرے پاک رب دی ذات فرمایا والذین صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم سلام عليكم بما صبرتم سلام عليكم بما صبرتم فنعم عقب الدار یہ او عظمت والے لوگ ہیں جنہاں دی صبر و رضا اللہ واسطے ہے جنہاں دا نمازاں فقط اللہ دی رضا واسطے ہے جنہاں دا خیرات و صدقات اعلان کر کے دیویں چاہے چپ کر کے دیویں اللہ دی رضا واسطے ہے میرے پاک رب دی ذات فرمائے جنت دے مالک یہ جنت دے مالک ہو سکدے کوئی انکار کر دے وے جنت دے مالک کیویں میں کہ توں حسین دی گل کردا ہے او بے حسین دیا جتیاں جوڑن والا ثم اورثنا الارض نتبوأ من الجنة حيث نشاء دوسرے مقام تے میرے پاک رب دی ذات فرمائے میں اپنے محبوباں کو اپنے ولیاں کو اپنے محبوب دے غلاماں کو انہاں کو جنت وارث بنائے تو حسین دی سبحان اللہ بلکہ حسین دا مقام تے اینے جیون نبی دے غلام دی ترجمانی قلم اٹھا فرمایا تیری نسل پاک میں ہے نہیں میرا رنگ جدا ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل نسل پاک میں ہے چلو میں درباری سے پڑھ رہا ہوں تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری قبلہ شاہ صاحب دا روح انشاءاللہ اس ٹائم سکون وچ ہوے گا راحت وچ ہوے گا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانا تو ہے سب گھر وہ ہے
چمنستان کرم کی سہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول تیری نسل بچا بچا اللہ اکبر کبیرہ ایک یزید دی تعریف ہے کہ میں قرآن پہ پڑھدا تھا سورۃ شورا 25واں پارا فرمایا قلنا اسألكم علیہ اجرا الا المودة فی القربى ومن یقترف حسنة نزد لها فیها حسنا ان اللہ غفور شکور تیری نسل پاک میں ہے بچہ بارے جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا مل کیا گنا سبحان اللہ میرے خیال ہے تورے مزاج دے خلاف پیوں دیکھو تو کوئی یارہ مجھے تھوڑی محفل ہوں دے ختم دوں سوا یارہ مجھے اچھا مل کیا گنا سبحان اللہ چونکہ تھوڑی تائید ضروری ہے چونکہ تو ساں مسجد میں ساڑھے ہاتھ تے جیوے بارو تو ساں ڈاڑے ہو جتاں موہر نہ ہوئے تو ساں ڈاڑے ہو تیرہ سو تریاسی سال پہلے انہیں حسین نال مورا نہ لایا جنہ دے حق وچ مورا لگیا ہن انہاں دا نام آوے لوگ لانت پڑھدن لانت بھیجدن جڑا کلا پیاسا حاجن ہوندا ناں اے محمد دیال تے درود بھیجدا ہے کیونکہ حق ہمیشہ غالب رہندا ہے باطل مغلوب ہوندا ہے مسجد بیٹھے ہو ایتھاں دا اسا تہاڈے امام ہے نا اسا جو کچھ آکھو تسا برداشت کرنا جلے باہر ونجول تسا ساڈے امام ہے جاگ دے بیٹھے ہو نا سانو قوم ملی ہے قبلہ شاہ سے جیویں جیویں بندہ بیٹھا قبر تے روندا کلا بندہ نالوں گزرا تے پوچھا ہے پتہ نہیں گھر بیٹی فوت ہوئی ہے بیٹا فوت ہو گیا بیوی ہے کیا مسئلہ اسی ماں ہے باپ ہے روندا بیٹھے بیچارہ کلا نالا کے ہمدردی نال پوچھا کیوں بیٹھا رونے کہیں جی